پورے روچ تئی۔ اندر یا پر مرچی چی اے؟ بجن ء دپا نہ رسیت تو کٹی۔ من بارے ری چارین ء آپا پدا۔ کلندر، منی آ پدا یکیا پاک کتا۔ ہاں، نوں امید من بسرپیں۔ چو ای منی سرا نہ کپی۔ اشرا مرچی من شریں راہے رہینگوں۔ آ بزاں اے کئے منی آپا پچکا۔ دنی من اشی دلا داتا۔ اے تو وتی ڈب بنی۔ The remix, the remix. What's his name? Daddy Yankee, Boricua, Lil Jon. ابو، بیا وطن۔ آتیگی لولو۔ اہو، اہو، بزاں منی آپا تو پچ کنے۔ بیا، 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 چمود لیٹ وران ایوکائے۔ بیا، مرچی ترا من شریں راہے رہینگوں۔ بیا تو باریں۔ اہو، بزاں منی آپا تو پچ کنے۔ مرتا و ایرو مئی جوئے بندگا، تو چمود کائے گوتی کلانتگی کلاہ منی آپا پچ کنے۔ احمق گوں مردیا۔ آ ڈال۔ تو لٹا دور کن، پادو کائیں گوں تو گپ جئیں۔ من بو پادو کائیں تی لٹا دور کن۔ ہاں، چی بوتا تو کوکارا ئے؟ آپارا پک کتا و انگا گوشے چی بوتا؟ تو تی لٹا ہمانگو کن، ما پک کتا گوڑا دگہ چی من ڈگار تنک بوتا، ما آپارا پک کتا، تو تی اود آ ڈالیں چشمکا و تی پاگا چمتا چانے اتکے پورا دل ترک کتا۔ تو چی ئے؟ آ پک کتا، تو چی کنے؟ قادر بخش، من ترا دگہ ہچو نہ کیں، من وتی آپا بندوکیں۔ اگہ تئی ڈگار تنگ اتاں، تو منی ء بلوٹ اتے، من ترا ترمپے آپ داتگ ء۔ من پک کتا، چہ تو چی کنے دگہ؟ آپ من پک کتا، ایوکا آپ زنہ تئی ایں کہ تو چمودا لٹا روتی زرتا اتکگے؟ تو چون بندے؟ بند من ترا چاری مرچی مانو یا تو اے بند کن، بند کن من ترا چاری۔ ہائے ڈے وہد، آپ وتی و جند گرفتار۔ چونیں دورے اتکا۔ دورا، سیروی مردار۔ اینگو بو۔ نہ بندے ناگو، من ترا گوشگا نہ بندے منی آپا آں کار خراب با، من ترشی نہ بندے گڑا پدا نہ بندے من ترا گوشی کرا۔ نہ بندے من ترشی آپا نہ بندے ترا من چے گوشی ترا گوشی کرا۔ آپا من نہ بندے۔ وتی آڑانی پاد، ترکا وتی آڑانی پاد۔ داں وتی دکان آڑانی ما آپا پچکی۔ امل جان۔ پادا یا دکان۔ کہ تئی پتی کوش۔ بس کن امل جان، امل جان۔ خوش تو ایر کمارا می کادو۔ بس کن کادو، کادو امل جان۔ کہ من پتے آواز توارے۔ بارے مارے چاری نے۔ پدا، پدا، پدا برو۔ پدا برو، پدا برو، پدا برو۔ یا ڈالا منی کلا دور دا آپ تش۔ اے چتر کالندر بجنن شی ما چون بکس بغیر کلا ہمنا نبیشا۔ ابا چے بوتا کنا؟ منی چوک امل جان۔ اے ہمے قادر بخش انت، منی آپ پک کتگا، من وتی آپ ءَ را گت و بس۔ شرا گوس بجنا ایشی گت و من ہمے گروک ءِ دپا لیڈوک و آپ ءِ تہا ادا بچار۔ بہ یلی دے، بلی، بلی، قادر بخش کہ دعوا گردی لوٹی۔ برم منی برم۔ چک باریں آ۔ پد ہبر بو، ہاں؟ سرپد ہبر بو، ناگو، منی آپا بند نہ کنے کہ مرتگے، او۔ کلام جتگ اشی کلاہ را منی آپ ءِ تہا دور دا۔ رسوا گوں مردیا سرے کئی کلاہ۔ گوں گڑا پٹ بو کلاہ۔ منا چی گوشاں؟ قادر بخش کادو۔ ہاں؟ چی گوشاں؟ قادر بخش کادو۔ ترا ماگا در بدر ناگو۔ منی نام قادر بخش کادو۔ کادو۔ من ترا انچو در پدر آک پسر کئیں۔ ترا من در پدر ایران نہ کن نہ۔ منی نام قادر بخش کادو۔ کادو۔ ترا نوں من نام دپا نام دپا دئیں۔ گوں من جنگ گوں من جنگ چڑے۔ گوں گوں ما۔ تو منی کلاہ بے عزتی کتا چیے؟ اے کلاہ ناگو تئی پیم بھی منی کلاہ ءَ تو بے عزتی کتا۔ چیا کلاہ ءَ؟ کلاہ ءَ ناگو۔ باز افسوس بھی پہ تمہارا۔ باز افسوس بھی یار۔ اے کلاہ ءَ نزاکی نے بے عزتی کنگ بوتا۔ قادر بخش وڑی مردمے بے عزتی کنگ بوتا۔ منی وڑی مردمے من دشمنی کنے قلندر جان۔ اگا من ترا پیش نداشت، گڑا منی نام نئے کادو۔ ترا کم بچک کلاہ۔ اے کئے تو ڈکر جنان ئے، چم تئی سرے تہا؟ منی برات، منی چم سرے توکا نیاں، بلکہ تئی چم سرے توکا۔ برو، برو، منی سرا درد مدے۔ من ترا سردرد نہ داتا، سردرد ترا تئی کارپداں داتا۔ بس ایں، بس ایں، نوں برو، برو۔ منا و ترا روچا ناری و شپا شام نیست۔ اے عذابیں زندا انگا نشہ کنے؟ فٹ انت ترا۔ اے اسکول باز شریں، گونڈو حاضراں، او وانینوکائی شریں، او گونڈو شر وانگا ہاں، وتی حاضریش برابر کتگاں، باقی یک کمی است انت۔ ہاں۔ چے کمی بھائی؟ کہ یعنی مئے چکانی ہما والدین اسکول ءِ دیما توجہ نہ دیاں، باریں مئے گونڈو وانگا ہاں یا ہمے ٹیچر آنی بارے حاضر آں یا غیر حاضر آں، مئے گونڈو ہمیدا آں یا ادا نہ آں۔ بایدیں آنی پت ماتانی حق کہ گونڈوان سرا محنت ہم بکناں، گونڈوان جست و پاد بکناں۔ اے منی غلط آئی، من باز منت واروں کہ تو ہمے گپا جنگا ئے، دگہ اے وڑیں یعنی 10، 12 بوتیں گڑا مئے اسکول چد و شرتر بوت۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ شر واجہ، مارا اجازت دے، نوں ما رواں۔ ہاں واجہ، مہربانی۔ بیا دہکان قادر بخش، دور نشتگے جانا نہ کپے۔ واجہ زانا مانا تئی کرا انچکیں حقے نے؟ زانا چی بوتا؟ واجہ آ گپ جنگی نہ۔ واجہ مرچی شمے آپ بوتا نا۔ ما انچکیں کشکوکی پکو کہ منی ہمے مچ تنگ اتاں۔ کہ ہمے ڈگار نہ، شمے ڈگار نزدیک کرے، ما ہمیشی کہ پر کئیں۔ تمام من گندی ہمیشی گندی وتی پاگا تی برات ناگمان نہ۔ ہاں، خیر ہے۔ گتگے نہ من جست و پدی منی سرگی داشتا جوئے تہا۔ ابا واجہ اے گپ جا من چکے پاک کتا، گوشی نا سرگی داشتا آتی براز تکا منی پاد گتگا دوری داتا۔ یا ما وای، آپ کی پاک کتا دیگہ دنیای و چپی نبو۔ من ہمیں آپ پاک کنگا من ایشاں وانچو کتا کہ برو آ، سبحان اللہ، گپ جنگی نہیں۔ برات شی مردمے نہ بوتا کہ تئی گوما پہ پٹے آپا انچو جنگ بکن۔ من وتی کلاہ قسمیں۔ براتا گندی جستی کئیں۔ واجہ، تو ایشی نہ زانے تو تی براتا۔ من یو شتر زانی اے برات تی نئے، مردماں یدرا نارزا گوں تو کنگا ایں۔ تئی جند ویدا نہ بوتا، تئی کرا کیو سائیں سائیں کن۔ تو گوشے ہمیشی، ہاں؟ بلے خیالا بدار۔ واجہ اے پیش ناگمان نئے۔ پیشا کہ ما دیستا واجہ پما شر بوتا، آپی واسطہ ہچ بنا اڑتا۔ نوں من ترا ساری حال دیگا اوں، من اوں ایشی روگا اوں، بلے خیالداری ءَ بکن، اے ترا بچار کن بارے نوں تو پدا منی گپے سر توجہ بدے، تو زانے واقعی، ہاں؟ گڑا واجہ من شتوں، ہاں؟ بلے خیالداری ءَ بکن گوں، اے نوں مرچاں دگہ وڑ نہ، اولے ناگمان نہیں، من وہ زانی شر گڑا واجہ من۔ منی برات چہ تو ساری چشیں مردمے نہ بوتا۔ باریں اے دہکان قادر بخش دروگ بندی ءَ راست، اللہ اش بدروگ کن قادری گپاں۔ ناگو! تو چی گوش؟ ہاں؟ کادوئی گوں وت نہ سر بسر بے۔ حال تی ہمے بی۔ اولی آس من روک کت۔ نوں آستہ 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 وتارا بچار گوں۔ تو منی اگہ بے عزتی کتگ پرواہ نیست۔ تو منی کلاہ بے عزتی کو۔ آستہ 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 من شما ڈگار سرا شما شارینی۔ منا قادر، قادر بخش کادو۔ اے دانگی۔ اے منی اشتیں۔ اشتا اے وڑا بہ جن شر پیش داری۔ ایشی اشت۔ اے وڑا جنا۔ اے دانگیت۔ اشتیں۔ کہ ایش واجہ دو۔ ایش دو۔ اے ہشت۔ ایش منی ہشت۔ ایش ہشت۔ چوکہ مچر ہشت۔ ایش دو ہشت۔ اے چہ ما دو ہشت گانو کے۔ تو نادی ما دو ہشت جا۔ دو ہشت تو جتا۔ ایشی۔ سے واجہ۔ ایشی واجہ منی ہشت ای کلاتا ہے۔ سے واجہ منی ایشی۔ نو واجہ چس کم حضور۔ تا بچار، ای دانگی، چاری۔ چار۔ چس نہ کنے۔ مندی، مندی۔ چمود منی کلاتے کتا۔ ای دانگیت۔ دو برے۔ دوئی۔ ایشو دو۔ اے وہ ناگوئی زن لیبا۔ نوں ناگو اب گوتی پیم بی من پیدا کن۔ ہاں، ہلکنے بارے کے گیشیں؟ ڈنے مردمان کار نہیں۔ ایش منی حال۔ دلوش، تو و کندینے، کورے دپ بندگ بی، بلے ایشی دپ بندگ نبی۔ اش۔ ناگو، تو نو زانا بیوارے۔ ہاں بچار، تو ممر اے دانگی۔ تو ناورے اشتادا۔ کورے تو سے کن، سے کن چکا تو نسرینے دے کن۔ اے پیرا پیر تو دوزی کندگ منا کہ بابا بچکا شما نزانے۔ انوشی، ادا نیا، ادا ہا، ادا ہا، ادا ای کلی دوزی نکو، تو کجا رہے؟ او کادو کورے من تو ادا نیا؟ دو یا ہا۔ گم بو برو۔ تو ادا ہا، ادا۔ دے پدے ما کلی دوزی کنے۔ ایشی ادا ہا، دے، ادا کا۔ اے دے کا۔ پدا ڈال کو مر دیا، پدا۔ کل ما۔ وش بجنی۔ اے رسوا۔ کل دزیو کن تو پدا وانگا منا منی کلاہ دور داں۔ یار این کن چوکا۔ کلام جان۔ اے دانگی چاری۔ تو سے ہی کہ جتا تو ناگوا جتا۔ تو کہ دو ہی جتا ناگوا جتا۔ نیلے ایشی نیلے۔ اے جن تو دے۔ ایش تو دو کک پادے چیرے دے۔ چیرے کئی۔ من گوتی پادے چیرے کئی۔ امید ہے منی چک کلام جتگا جنائیں۔ ایش کلندر جتگا منی چک جنائیں۔ شر گوس بجنا ایش منا تینی دلا داتا۔ ہر جاگی رہی منی سرائیں وا۔ گوس ترا بجنا۔ یکی ادا بچار۔ آہا۔ او مے میر دانگ نہ جنے، تو دانگ بجن من نشتگوں، تو دانگ جنے کہ دانگی، دانگی۔ ایشو پاد یار، پاد ہچ درانہ منی۔ ای پاد چونیاتی درانہ رو، تو گنوکے وتی زرتگی چک، بیا ایشی عام قاعدہ نے گڈا نہیں۔ اے ناگو، اے ناگو۔ ناگو یلو دے۔ اے دے کی پادے چیرے۔ لپینی۔ اے چی گنوکے کہ پاد منی درانہ رو۔ تئی درانہ رو، ہمی چی ایں درا؟ اے کش کپتگا منا چک چین کنائیں یلہ دا۔ قلندر برا چوشیں لیبا۔ یلہ دے تو چی کنشی؟ یلہ دے تو۔ یلہ دے تو ناگو۔ اے لٹا کادو من تی ٹیلگا راو دی۔ من یلہ کنے۔ نا کشی یلہ دے ہر جگہ شکار ہیں۔ اے شکار نہیں، من لٹا ٹیلگا راو دی۔ یلہ دے من ناکوشی نہیں۔ یلہ دے ای وقت ناکوشی دی، وہ چمدنی ٹیلکش یلہ دے تو، وہ تی یلہ دے۔ اوشی میں بورتا چادری منی دورتا، کجے کلاڑے؟ کلا کجی؟ کلا کلام ترا جم بیا نا، من تی دیما را اوشتاتگوں۔ بیا، بیا من ترا پیش کنا داشت نا، ناگو، ناگو، پدا بیا دیما منی، پدا بیا، آؤ، بیا، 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 بیا۔ ناکو شرط عمر شکار ہیں۔ بیا من نشتگوں، ناگو، بیا۔ ناکو یلہ دے، تو من چی کنے؟ بیا، بیا۔ ناکو گڑا وش ما رواں، اے مرچی لے کادو ہراب کو۔ شر ابا، اللہ مدد، وش۔ وش ابا۔ وش۔ وش واجہ، وش۔ شر وش واجہ۔ بیا، بیا، بیا۔ گڑا۔ برا، امیدے مار یلہ نہ دم مرچی۔ وش بندے چونے وش لے بیا۔ شومیں کادو لیبار گھر کو تو یلہ دا۔ ناگمان چی بوت ترا؟ دلوش، آئی لٹے برگائیں۔ برا کارور مارو مجھے خوشی۔ اللہ، اللہ۔ وش، باریں برو بچاری ہمیش انت دگری۔ من نریں۔ ترا نہ کشی۔ من نریں۔ تو برو بچاری۔ منا کہ کسی ہمراہ بوت۔ ای و دگری دہکا ناگمان منا دل ترک بو۔ دل وش، ای شو؟ ای دگری تو دل تک مار کو بو۔ اوہ، شگریت۔ ما کمینگا میمیری کار کپتا۔ ایشی منا دل ترک کو تو امیدے ای منا گردگا نیلی نو۔ ما و نزانی نو ما چون بکیں۔ اوہ، بیا چہ رواں ابا۔ دلوش، امیدے ای منا یلہ و نداں۔ اے کار کپتگوتی ردا منا ہر ٹیم باگی۔ اود تو بلائیں دپے پک کتگا، نون ترے دا ترسی۔ دلوش، اود مردم باز ہم ٹیٹ اتوں۔ تو انو منی دلے حالا سہی ہے، منی دلے حال چی ہے؟ من وتی حالا وت زانی۔ توبہ چہ منی حالا۔ اے دلو گوں چی لاگرے سرگا ہر جاگہ گونے۔ بیا ترا من بٹ مرچی نوارے، بیا۔ ترا کالا اندر شمارا جن جا بیا۔ دلوش، اے پکا مئے کادویں۔ ترے لٹے گونی مرچی۔ مرچی امیدے منی کاراں کن اے کر کپتا۔ دہکان اے کلا کادویں۔ دلوش بیتا چاں شروع۔ ایشے کہ شما منا دی تتکا۔ ایشے بچا یلا ہی نہ دیا۔ کادو یلا ہی نہ دیا۔ کلندر جتگی کادو من رسیت۔